استاد، اڄ کوئی درد بھرا ݙوہڑا سݨا استاد۔ قربان استاد، تابعدار۔ تیݙی مونجھ دا ماہ رمضان لڳا۔ ہائے ہائے۔ میݙی سوچ اعتکاف اچ ٻہہ ڳئی اے۔ واہ واہ۔ ہنج تھئی مصروف ترابیاں وچ، اکھ سجدے دے وچ ڈھہہ پئی اے۔ واہ واہ۔ او دل ہجر ہوس توں پاک تھئی۔ ہاں۔ بکھ لہندی لہندی لہہ ڳئی اے۔ جیڑھی روح کوں آصف روزے ان وعید نماز توں رہ ڳئی اے۔ کمال۔